جیسے ہی ہن بیس وچوں کم ختم ہویا ہوا ہے تے ٹاپ اپر جیلے کم شروع ہویا ہوا ہے تے دوواں پاسا گیٹ لائی کے اور بند کر چھوڑیا ہوا ہے۔ جیہڑے باہرلے ملکاں چ بیٹھے ہوئے نے، اساں نا اے سپیشل ویڈیو بنانے نا مقصد وی انہاں نا ہونا سی۔ اور انتہا درجے نا انہاں پیار وی دتا ہوا ہے، انہاں نا ہر وقت او اپریشیٹ کرنے سن کہ تساں صدقہ جاریہ نا کم کری رہے ہو۔ اساں اتھا پردیس وچ بیٹھے ہوئے ہاں، اساں کی جناب تکی کے تے خوشی ہونی ہے کہ ساڑا پل جیہڑا او بنن لگیا ہوا ہے۔ اج کیا کم ہویا، کل کیا کم ہویا، ہر دن نی اپڈیٹ جیہڑی ہے میں تساں نال شیئر کیتی ہے، چاہے گرمی ہوئی ہے، سردی ہوئی ہے، بارش ہے، طوفان ہے، کچھ وی ہویا، لیکن اپڈیٹ جیہڑی ہے او تساں نال میں لازمی شیئر کیتی۔ اور تساں نال اے چیز لیٹ شیئر کرنے نی وجہ ایہہ سی کہ میں اپنی طرفوں پوری کوشش کیتی کہ ہوئی سکنا ہے کہ کوئی پاسبلٹی بنی جائے۔ انہاں آخیا جی کہ اساں کی اپروں اجازت نہیں ہے، لہذا اساں اس وجہ تو گیٹ لائی کے بند کر چھوڑیا، کوئی بھی بندہ جیہڑا نا اتھا نہیں آئی سکنا۔ بیس آلی سائیڈ اپر تساں کی پتہ ہے کہ پانی آئی گیا ہے۔ جیہڑا فیصلہ ہے اے تساں خود کری سکنے ہو کہ آیا انہاں نا اے فیصلہ ٹھیک ہے یا نہیں۔ میرے مین جیہڑے نا او صرف دو سوال ہی ہیں کہ اگر اے اس لیول پر آنی کہ اس کی ہڈن کرنا سی نا، تے فیر ڈے ون تو جیہڑا اس کی ہڈن ہی رہن دینا چاہیے نا سی کہ اے ہسٹری جیہڑی ہے اے مکمل ہوئی جانی اور اے پل جیہڑا مکمل ہوئی جانا۔ چاہے اس نے اساں صرف 10 منٹ نی یا 15 منٹ نی ویڈیو لانے ساں، کوئی بہت زیادہ اساں کوئی دیہاڑ پوری تے بہنے کونا ساں آنی کہ۔ اور الحمدللہ ماڑے چینل پر تساں جائی کے تکی سکنے ہو، میں ساریاں کی چیلنج اے دینا کہ کوئی اک ویڈیو جیہڑی ہے او میں کوئی ایسی بنائی ہوئے، کوئی اس نے ایسی ورڈنگ یوز ہوئی ہوئے، اور پوری ہسٹری جائی کے تکی سکنے ہو کہ کسے ویڈیو نے اندر وی جو کچھ فرنٹ پر لگے آ، اوہ کچھ اس نے اندر سی۔ ساریاں نے چینل چیک کری لو، تساں ہسٹری چیک کری لو کہ جیہڑے بندے ڈے ون تو آئی رہے نے، جنہاں نی کی ہسٹری ہے اور جنہاں نی طرفوں کوئی کمپلین وی نہیں ہے، نہ اتھا کدے کسے لیبر نال کوئی اس نال کوئی گل ہوئی، نہ جناب جیہڑی انتظامیہ اتھا نی مینجمنٹ ہے انہاں نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 3 جون 2025 اور منگل آلا دن، اس ٹائم میں موجود ہاں رٹھوعہ ہریام برج پر، جیہڑی تساں اگے رستے نی فوٹیج وی تکی ہے۔ اور بالکل بیریل تو میں کافی اگے آئی گیا واں اور اتھوں جیہڑا نا اے پل سٹارٹ ہوئی جانا وا۔ اور تساں اگے کلپ وچ وی تکیا ہوسی کہ بالکل اگے گیٹ لگے آ۔ اور اے گیٹ جیہڑا وا اسلام گڑھ سائیڈ پر وی تساں میں ویڈیو دسیا سی کہ اس سائیڈ پر گیٹ لا چھوڑیا وا۔ اور جیہڑا عام، جیہڑے وی نارمل بندہ کوئی اندر جانا نا، اس نے پر پابندی لائی چھوڑی ہے کہ کوئی وی بندہ اس تو اگے نہیں جائی سکنا۔ اے گیٹ جیہڑا وا تساں نال میں لیٹ اس وجہ تو شیئر کری رہیا ہاں کہ اس جیہڑی گیٹ نی لانے نی وجہ وا، اس پابندی نے اندر اساں وی آئے ہاں۔ جیہڑے وی یوٹیوبر بھائی اتھا اچھنے سن، کوئی وی یوٹیوبر جیہڑا وا او ٹاپ اپر نہیں جائی سکنا اور اتھوں ویڈیو جیہڑی ہے نا او شوٹ نہیں کری سکنا۔ جس طرح کہ وزیر اعظم صاحب جس لے اتھا آئے سن، انہاں اپنے دورے نے دوران اے گل آخی سی کہ جی کوئی ایسا ایشو نہیں ہے، مکی پتہ وے اتھا کہ ولاگر اچھنے، جیہڑا یوٹیوب ویڈیو بنانے نے اتھا کوئی ایسا ایشو نہیں ہے، تساں بنائی سکنے ہو۔ تساں اے جیہڑی ہے انفارمیشن تساں شیئر کری سکنے ہو، کوئی ایسا کم نہ کرن لگے ہوئے کہ جس کی اساں چھپاواں۔ اور اس دن تو لئی کے اج تک جیڑا وے، او ہر بندہ اتھا اچھنا رہیا وے، بالکل نارمل روٹین پر جانا رہیا، فیملیاں وی وزٹ کرنیاں رہیاں ن، ہر طرح نی جناب اتھا آزادی سی، کسے قسم نا کوئی مشکل جیڑی ہے او نہیں پیش آئی۔ لیکن جیسے ہی ہن بیس وچوں کم ختم ہویا وے تے ٹاپ پر جیلا کم شروع ہویا وے تے دوواں پاسا گیٹ لائی کے اور بند کر چھوڑیا وے، اور کسے وی جیڑا وے یوٹیوبر کی اندر جانا جیڑا او بند کر چھوڑیا وے۔ افسوس نا مقام یہ ہے کہ ڈے 1 تو جنہاں بندیاں، صرف چند جیڑے ماڑے دوست ہن، انہاں اتھا سٹارٹ کیتا سی اور ڈے 1 تو لئی کے اج تک جیڑا وے او اس نے ولاگ بنانے رہنے، جیڑے ساڑے اوورسیز ہن، جیڑے اتھا نہیں آئی سکنے یا اتھا آنی کے موقع پر تکی نہیں سکنے، جیڑے اتھا نے ساڑے بندے نا، او اکثر بندے جیڑے ن، او ساڑی ویڈیوز وی تکنے، لیکن او سکنا وے ہفتے بعد، 10 دناں بعد، مہینے بعد اتھا اچھنے وی ہن۔ اکثر میں کچھ بندے نے انٹرویو وی تساں کی جیڑا نا دسے سن کہ او بندے اتھا آنی کے لائیو وی تکنے ہن۔ لیکن جیڑے ساڑے اوورسیز ہن، جیڑے جتنا وی اگلا ایریا وے، جیڑے باہرلے ملکاں چ بیٹھے ہوئے نے، اساں نا اے سپیشل ویڈیو بنانے نا مقصد وی او انہاں نا ہونا سی اور انہاں نی طرفوں انتہائی زیادہ سپورٹ اساں کی ملنی سی اور انتہا درجے نا انہاں پیار وی دتا ہوا ہے۔ انہاں نا ہر وقت او اپریشیٹ کرنے سن کہ تساں صدقہ جاریہ نا کم کری رہے ہو۔ اساں اتھا پردیس وچ بیٹھے ہوئے ہاں، اساں کی جناب تکی کے تے خوشی ہونی ہے کہ ساڑا پل جیڑا او بنن لگیا ہوا ہے، اج کیا کم ہویا، کل کیا کم ہویا۔ اور ماڑے چینل پر ڈے 1 تو جس دن جلسہ ہویا سی اسلام گڑھ نے اندر، اور اس تو پہلے جیڑا اس نی منظوری ہوئی سی، او سارے ولاگ جیڑے تساں جائی کے ماڑے یوٹیوب چینل پر تکی سکنے ہو۔ اور اتھا نی جیڑی وی اپڈیٹ ہے، او اج تک، کل نے ولاگ تک جیڑا تساں ساری اپڈیٹ ماڑے یوٹیوب چینل پر تکی سکنے ہو۔ اور ہر دن نی اپڈیٹ جیڑی ہے میں تساں نال شیئر کیتی ہے، چاہے گرمی ہوئی ہے، سردی ہوئی ہے، بارش ہے، طوفان ہے، کچھ وی ہویا، لیکن اپڈیٹ جیڑی ہے او تساں نال میں لازمی شیئر کیتی ہے۔ کیونکہ جیڑی کمٹمنٹ ہونی ہے، اگر ایک دفعہ تساں کری کنو تے پھر اس کی جیڑا نا پورا کرنا اے لازمی ہونا وے۔ اے نہیں کہ تساں اج ولاگ بنایا مڑی کے چھوڑی دیو۔ اور اس نے وچ ایک اے ریزن وی آئی ہے کہ جیڑے کچھ یوٹیوبر بھائی اتھا اچھنے رہے، حالانکہ ماڑی اکثر ولاگ وچ انہاں نال اے گل ہونی رہی ہے، میں انہاں کی اے بانا رہیا کہ کوئی ایہا جا کنٹینٹ نہ بناؤ جیڑا کل جائی کے ساڑے واسطے جیڑا نا اتھوں مشکل جیڑا ساڑے واسطے پیش اچھے، کوئی ایہا جا تھمبنیل نہ بناؤ، کوئی ایہا جی گل نہ کرو کہ جیڑی کل ساڑے واسطے پرابلم بنے۔ اور اس نے جیڑا نا انہاں نی مین چیز اے ہے کہ او جی سارے بندے جیڑے صحیح نہیں بنانے۔ اور اس نا مین میں تساں کی دساں، سٹارٹنگ وچ ایک بندے اتھوں ویڈیو بنائی کہ جی ایک بندہ جیڑا وے او ٹہی گیا اور خدا نخواستہ فوت ہوئی گیا۔ ٹھیک ہے، حالانکہ میں اس بندے کی ملیا وی آساں اتھا، او بندہ بالکل ٹھیک ٹھاک سی۔ اسے طرح جیڑا او پانی جیڑا نکلیا سی پلر نے اندروں، اس نی ویڈیو وائرل ہوئی سی، اس نے پر جیڑا کافی زیادہ ایشو بنیا۔ انہاں ہے جی کہ اگر اتھا نہ الاؤ ہونا تاں شاید اتنا پرابلم نہیں سی بننا، اور بلا تحقیق جیڑا وے اس چیزا کی انہاں اتھا شیئر کیتا اور اے سارا مسئلہ ہویا۔ لہذا ہن جیڑا وے اس لیول وچ انہاں سارے کی برابر کر چھوڑیا ہے۔ میں ایہہ ریکویسٹ کیتی اور تساں نال اے چیز لیٹ شیئر کرنے نی وجہ ایہہ سی کہ میں اپنی طرفوں پوری کوشش کیتی کہ ہوئی سکنا وے کہ کوئی پاسبلٹی بنی جائے تے جائی سکیا بندہ ٹاپ اپر، تے اتھوں جائی کے ویڈیو میں تساں نال شیئر کر سکاں۔ اور ایہہ میں ریکویسٹ کیتی نے اتھا جتنے بھی بندے سن کہ 24 گھنٹے تساں کم کرنے ہو اتھا، ٹھیک ہے، 24 گھنٹیاں چوں اگر صرف 5 منٹ جیڑا ہے او جیڑی اپڈیٹ ہونی ہے، اگر ٹاپ پر کیا کم ہوئی رہیا ہے، او اگر تساں اساں نال جیڑا شیئر کرنے ہیں نا، تے اوہی ہی بہت ہے۔ باقی جیڑی ہے تساں سائیڈاں پر جیڑا ہے اساں ویڈیو بنائی سکنے ہاں، سائیڈاں نی جیڑی ہے اپڈیٹ او تساں نال شیئر کرنے ہاں، لیکن ہے کہ جیڑی باقی اتھے نی جیڑی ویڈیو ہے نا، او صرف 5 منٹ نی وی اگر فوٹیج اساں کی ملی جانی ہے، لیکن ہے کہ انہاں آکھیا جی کہ اساں کی اپروں اجازت نہیں ہے، لہذا اساں اس وجہ تو گیٹ لائی کے بند کر چھوڑیا، کوئی بھی بندہ جیڑا نا اتھا نہیں آئی سکنا۔ بیس آلی سائیڈ پر تساں کی پتہ ہے کہ پانی آئی گیا ہے، اس سائیڈ پر جیڑا ہے ہن بن جانا اور اتھوں اپڈیٹ کرنا او بھی جیڑا مشکل ہے، اور اتھوں بھی ٹھیک ٹھاک کیا کہ ٹریولنگ ہے اینڈ تک جانے واسطے۔ لہذا اے چیز میں اج اناؤنس کری رہیا کہ انہاں آکھیا جی کہ بالکل ہن اتھوں اساں اینڈ پر نہ جائی سکنے اور نہ ہی کوئی اپڈیٹ جیڑی ہے او تساں شیئر کر سکنے ہو۔ ظاہری گل اساں اتھاں جائی نہ سکنے تاں اساں تساں نال اپڈیٹ کس طرح شیئر کرساں؟ اور بیس آلی سائیڈ پر تساں پانیاں نی صورتحال وی تکی ہے کہ کس لیول پر لئی گئی ہے۔ ویسے وی اج جیڑا ہے او چھٹیاں ہوئی رہیاں ن، لاسٹ ورکنگ ڈے ہے، کل جیڑا ہے ساری لیبر لگی جاسی اور ادو بعد پھر مڑی کا دوبارہ کم اتھا سٹارٹ ہوسی۔ اے سی اج نی جیڑی تازہ ترین صورتحال، او میں تساں نال شیئر کیتی ہے۔ ہن اے سارا جیڑا فیصلہ ہے، اے تساں خود کری سکنے ہو کہ آیا انہاں نا اے فیصلہ ٹھیک ہے یا نہیں۔ میرے مین جیڑے نا او صرف دو سوال ہی ہیں کہ اگر اے اس لیول پر آنی کہ اس کی ہڈن کرنا سی نا، تے پھر ڈے 1 تو جیڑا اس کی ہڈن ہی رہن دینا چاہینا سی، اور کسے بندے کی اتھا اجازت نہیں سی ہونی چاہیے کہ کوئی بھی بندہ اتھا اس کی نہ بنائے۔ ہن جنہاں بندے نے اتھا بنائی ہے، ہن جس طرح ماڑے چینل پر پوری ہسٹری پئی ہوئی ہے ڈے 1 تو، اور اے ہسٹری جیڑی ہے، اے مثلاً لائف وچ کوئی بھی بندہ آنی کے تکی سکنا وا اس نے بارے چ کہ اے پل کس طرح بنتا۔ صرف اس وجہ تو سی کہ اے ہسٹری جیڑی ہے، اے مکمل ہوئی جانی اور اے پل جیڑا مکمل ہوئی جانا، چاہے اس نے اساں صرف 10 منٹ نی یا 15 منٹ نی ویڈیو لانے ساں، کوئی بہوں زیادہ اساں کوئی دیہاڑ پوری تے بہنے کون ساں آنی کہ جناب ہن اے کم ہوئی رہیا یا اے کم ہوئی رہیا۔ جس ٹائم نی کوئی اپڈیٹ ہونی سی، او اس ٹائم نی اپڈیٹ تساں نال شیئر کرنے ساں، ٹھیک ہے۔ تے باقی ہے کہ انہاں دوسرا افسوس نا مقام اے ہے کہ جنہاں بندیاں بعد وچ آنی کہ اتھا کچھ بندیاں تکیا کہ جی جڑے ساڑے اوورسیز ہن، او اساں نی ویڈیو بہت زیادہ واچ کرنے پے، او انہاں کی جناب کافی سپورٹ ملی رہی ہے۔ مطلب انہاں نے ویوز ٹھیک آئی رہے ہیں۔ انہاں بندیاں اتھا آنی کہ جناب دوبارہ کئیاں بندیاں نویں چینل بھی بنائے اور اتھا جناب آنی کہ ویڈیو لانے رہے سارا کچھ۔ لیکن اے ہے کہ مکی اس چیزا نی خوشی ہے، کوئی ایسی گل نہیں ہے۔ جس بندے کی جس نا دل چاہے او تکی سکنا وے، کوئی کسے پر پابندی نہیں ہے۔ کوئی بھی بندہ اتھا اچھا اس نی ویڈیو بنائے، او بنائی سکنا وے۔ لیکن اے چیز ہے کہ تساں کنٹینٹ ایہا جا بناؤ کہ جیڑا اگلے بندے کی پسند اچھا۔ اور خدا نخواستہ میں شروع تو اے گل آخنا رہیا کہ اگر اتھا پابندی لگی گئی تاں کوئی بھی بندہ جیڑا نا اتھا جائی کے تاں نہیں بنائی سکنا ویڈیو۔ اس واسطے ایہا جی ویڈیو بناؤ کہ جیڑی کل تساں واسطے شرمندگی نا باعث نہ بنے۔ اور الحمدللہ ماڑے چینل پر تساں جائی کے تکی سکنے ہو، میں ساریاں کی چیلنج اے دینا کہ کوئی اک ویڈیو جیڑی ہے او میں کوئی ایسی بنائی ہوئے، کوئی اس نے ایسی ورڈنگ یوز ہوئی ہوئے کہ جیڑی خدا نخواستہ کوئی اتھا کم اس طرح نا ہوئی رہیا ہوئے یا کچھ، یا کوئی تھمب نیل یا جب میں بنایا ہوئے اس نے پر کوئی سنسنی ہوئی ہوئے یا کوئی اس طرح نا کوئی مرچ مسالہ آیا ہوئے۔ سمپل چیز بھائی ہے کہ جی کل اے کم ہوئی رہیا سی، اج اے کم ہوئی رہیا ہوئے۔ اور پوری ہسٹری جائی کے تکی سکنے ہو کہ کسے ویڈیو نے اندر بھی جو کچھ فرنٹ پر لگے آ، اوہ کچھ اس نے اندر سی۔ کدے بھی اپنے کولوں کوئی ڈمی فوٹو بنائی کے یا ڈمی چیز جیڑی آ نہیں بائی یا کوئی غلط جیڑی فیک خبر ہے، او کدے بھی میں اپنے چینل پر شیئر نہیں کیتی۔ اور میں ہمیشہ سارے نے خلاف رہیا واں۔ جیڑے بندے نی میں کدے تکی بھی ہے، اگر ماڑی اتھے تک اپروچ ہے تاں میں اس کی رابطہ کری کے بایا ہوا ہے کہ بھائی جی اس چیزا کی چینج کرو، تساں کی اے چیز نہیں لانی چاہیے۔ لہذا اے چیز ہے کہ ہن اج نا ولاگ ماڑا بنانے نا مقصد اے سی کہ انہاں جناب بالکل اس نے پر پابندی لائی چھوڑی ہے۔ تے ہن تساں بائی سکنے ہو کہ اگے ماڑے واسطے ہن کیا حکم ہے۔ تے میں تے اپنی پوری کوشش کیتی، ڈے 1 تو لے کے اج تک، اور باقی اے جڑے 3، 4، 5 دن سن، میں بہت زیادہ کوشش کیتی۔ ہر فورم اپر جڑے ماڑے دوست احباب سن، تعلق واسطہ سی، جو بھی آسی، میں انہاں کی آخیا، میں کہیا کہ جی انہاں کی آخو کہ بھائی تساں سارے نے چینل چیک کری لوو، تساں ہسٹری چیک کری لوو کہ جڑے بندے ڈے 1 تو آئی رہے نے، جنہاں نی کی ہسٹری ہے اور جنہاں نی طرفوں کوئی کمپلین بھی نہیں ہے، نہ اتھا کدے کسے لیبر نال کوئی اس طرح کوئی گل ہوئی، نہ ہی جناب جڑی انتظامیہ اتھا نی مینجمنٹ ہے انہاں نال۔ تے اے ساری صورتحال جڑی ہے او تساں تکی سکنے ہو، ٹھیک ہے۔ تے اسے نال مکی اجازت دیسو اج نے ولاگ تو۔ تے انشاءاللہ نیکسٹ مزید جڑا وی ڈفرنٹ کنٹینٹ ہویا، او تساں نال شیئر کرساں۔ تساں نے پیار نا، احساس نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔